دوستا، برادران، السلام علیکم. ما هستم آقا کاظم، یوتیوب چینل کاظم ولاگ. شما را خوش آمدید میگم. امروز یک ریلی منعقد شد، احتجاجی ریلی از بابت سید خامنه‌ای که شهید شدن د بمباری اور د باره ازو که استه یک ریلی جور شده از علمدار روڈ اور د سرخاگاهی بهشت زینب، مری‌آباد که استه اور اینجی مقررین خطاب کنه. ما شما نشون میدم که و آل محمد. الحمد لله رب العالمين، الصلاة والسلام على خير خلقه محمد وعلى آله وصحبه أجمعين. محترم علماء کرام، نوجوانوں، میری بہنوں، آج ہم سب غم میں ہیں، پورا عالم اسلام غم میں ہے۔ یہ کسی ملک کا، کسی برادری کا، کسی کمیونٹی کا غم نہیں ہے، پورے عالم اسلام کا غم ہے۔ ہم آج اہلیان بلوچستان کی طرف سے اپنے ایران کے سید علی خامنہ ای رحمۃ اللہ علیہ کی شہادت، وہاں کے ایران کے عوام کی شہادت اور عالمی دہشت گرد امریکہ اور عالمی دہشت گرد اسرائیل، بدقسمتی سے ہمارے خاصہ لیس حکمران، ہمارے پٹھو حکمران، ہمارے حکمران جو عالمی دہشت گردوں کے، عالمی دہشت گرد ملک، تین ملک کے عالمی دہشت گرد ہے۔ پوری دنیا میں مسلمانوں کا قتل عام، پوری دنیا میں ہماری مسلم شخصیات کا قتل کر رہے ہیں۔ امریکہ، اسرائیل اور بھارت تینوں پوری دنیا میں ہمارے مسلمانوں کا قتل عام کر رہے ہیں۔ کوئی افغانستان پہ حملہ کرتا ہے، کوئی ایران پہ حملہ کرتا ہے، کوئی براہ راست حملہ کرتا ہے، کوئی اپنے پٹھو حکمرانوں کے ذریعے حملہ کرتا ہے اور مرتا ہمارا مسلمان ہے، مرتا ہمارا کلمہ گو ہے، مرتا ہمارا عالم اسلام کے گھر اجاڑ دیے جاتے ہیں، ہمارے عالم اسلام کی شخصیات کا قتل عام کرتے ہیں۔ لیکن یہ جو شہادت ہے، ہماری شخصیات کی شہادت ہے، انشاءاللہ یہ مودی، یہ یاہو، یہ ٹرمپ، انشاءاللہ ان کا قبرستان بنے گا، قبرستان آپ بنیں گے۔ آج دنیا پاگلوں کے ہاتھ میں ہے، آج دنیا دہشت گردوں کے ہاتھ میں ہے۔ یہ جو دہشت گرد حکمران ہے، آج بلوچستان سے لے کر کے ایران، تہران، افغانستان، فلسطین تک ہر جگہ قتل عام ہے، ہر جگہ ہماری ماتم ہے، ہر جگہ ہماری ماں سسک رہی ہے، ہر جگہ ہماری شخصیات کا قتل عام ہو رہا ہے۔ اس لیے آج ٹھیک ہے، غم کا ماحول تو ہے، لیکن اس لیے علامہ اقبال نے کہا تھا، قرآن میں اللہ نے بھی کہا کہ ان کو جو شہید ہے، ان کو مردہ مت کہو، وہ خود بھی زندہ ہے اور قوموں کو زندہ کرتے ہیں۔ وہ خود بھی زندہ ہے اور قوموں کو زندگی بخشتے ہیں، اور خود بھی زندہ ہے اور قوموں کو زندگیوں کا راہ دکھاتے ہیں، خود بھی زندہ ہے اور قوموں کو ایک منزل دکھاتے ہیں۔ اس لیے اللہ پاک نے قرآن میں کہا، ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات بل أحياء ولكن لا تشعرون۔ وہ زندہ ہے اور زندگی دیتے ہیں۔ علامہ اقبال نے کہا، قتل حسین اصل میں مرگ یزید ہے، سید علی خامنہ ای رحمت اللہ علیہ کی شہادت ٹرمپ کی موت ہے۔ ان صہیونی اقوام، صہیونیوں کی موت ہے، ان سامراجی قوتوں کی موت ہے، ان طاغوتی قوتوں کی موت ہے۔ انشاءاللہ ان شہادتوں سے ہم جذبہ حاصل کریں گے، ان شہادتوں سے ہمت حاصل کریں گے، ان شہادتوں سے ہمیں مزید جذبہ حاصل ہوگا، ہم مایوس نہیں ہوں گے۔ آنسو ضرور بہیں گے، آنسو آنکھوں سے ضرور نکلے گا، لیکن گھروں میں نہیں بیٹھیں گے، بزدلی نہیں دکھائیں گے۔ طاغوت کے سامنے اکٹھے ہو کر کے تمام عالم اسلام کے لوگ، آج فرقہ واریت کا دور ختم ہو چکا، شیعہ سنی کا نعرہ ختم ہو چکا، دیوبندی بریلوی کا نعرہ ختم ہو چکا، اہل حدیث اور دیوبندی کا نعرہ ختم ہو چکا۔ آج طاغوت کے خلاف سب کو اکٹھا ہو کر لڑنا ہوگا۔ آج طاغوت کے خلاف۔ مرده باد، مرده باد، مرده باد، مرده باد۔ جو اسرائیل کا یار ہے، جو امریکہ کا یار ہے، جو امریکہ کا یار ہے۔ جزاک اللہ۔ محمد صلوات۔ لبیک یا حسین، لبیک یا حسین، لبیک یا حسین، لبیک یا مهدی، لبیک یا مهدی، لبیک یا مهدی، لبیک یا مهدی۔ حیدری۔ تمام اول برای تمام شهدا، خصوصا شهدای کویته د گنج شهدا که مدفون است، شهدای عالم اسلام، شهید حسن نصرالله و بالخصوص شهید آیت الله العظمی سید علی خامنه‌ای، یک مرتبه سوره حمد و سه مرتبه سوره اخلاص مع الصلوات. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، وبه نستعين، إنه خير ناصر ومعين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في محكم كتابه: بسم الله الرحمن الرحيم. ومن المؤمنين رجال صدقوا ما عاهدوا الله عليه، ومنهم من قضى نحبه ومنهم من ينتظر وما بدلوا تبديلا. صدق الله العلي العظيم. د خدمت تمام شمو خواهرا، برارا، پیر و جوان، بزرگای از مو، علمای از مو، شمویی که کد دل شکسته، شمویی که کد دل پرغم د ازی احتجاجی و تعزیتی ریلی شرکت کدین، د مناسبت ازی شهادت مرجع تقلید از مو، ولی فقیه زمان از مو، مسلم ابن عقیل حسین زمان از مو را شهادت شی ره د خدمت شما تسلیت عرض منم. آیتی که د خدمت شما تلاوت کدم، آیتی بسیار پرمغز است. مایه انسانهای عالم را چند تقسیم مونه پروردگار عالم. موگه از منه مؤمنین یگو تر گروهی است، یگو تر افرادهایی است که واقعا نه فقط از لحاظ جسمانی مرد است، بلکه از لحاظ اعتقادی و از لحاظ کردار و از لحاظ اخلاق، از هر حواله، از لحاظ شجاعت مرد است. ومن المؤمنين رجال صدقوا ما عاهدوا الله عليه. ای مردها خصوصیت چی است؟ او عهدی که کد پروردگار عالم کده، د بله ازو عهد خو صادقانه ایستاده است. وقتی طرف قرآن رجوع منی، موگی خدایا، او کدام عهدی است که ای بندگان مردی است و ای مؤمنین که مرد است، واقعا مرد است، کد ازو عهد کده؟ خداوند متعال موگه ما از اینا عهد گرفته بودم که ألا تعبدوا إلا إياه، که سوای از ما هیچ کس را باید عبادت نکنین. وأن اعبدوني هذا صراط مستقيم، فقط و فقط بندگی از مره کنین. ای مردهای الهی ای وعده را که پروردگار عالم کده بود، بله ازی وعده صادقانه ایستاده بود. ومنهم من قضى نحبه. ای قدر بعضیا وعده شی صادق است که چیکار مونه؟ بله ازی وعده خو مایه جان خو ره فدا مونه، مثل سید علی خامنه‌ای وری. تمام استکبارای عالم، تمام فرعونهای زمان، تمام شدادها و نمرودهای زمان، تمام کوششهای خو ره کده، پروپاگنڈاهای خو ره کده، طاقت خو ره استعمال کد که ای بنده خدا را روی بروی خو چکاو کنه. اما ای مثل جدی از خو سید علی حسینی خامنه‌ای است، مثل جدی از خو در روی بروی تمام استکبارتی طاقتها چی گفت؟ گفت: هيهات منا الذلة. هيهات منا الذلة، هيهات منا الذلة، هيهات منا الذلة، هيهات منا الذلة. آمد حاضر شد که شهادت بده، آمد حاضر شد، پورا زندگی خو در راه خدا تیر کده، پورا زندگی خو آمد جهاد در راه خداوند متعال انجام ده و خداوند متعال موگه او بندگان خو که ما دوست دارم، اونا را عام مرگ نمیدم. او بندگان خود خو، بندگان خاص از خود خو ما یک رنگ مرگ میدم، مرگ شهادت. هنوز اول نه قطره خون شی د زمین نه افتاده که خداوند متعال شهید را د آغوش خو می‌گیره، خداوند متعال شهید را منه بارگاه رحمت از خود خو جای میده. عزاداران ابا عبدالله حسین علیه السلام، شما که د عشق مرجع تقلید خو، د عشق ولی فقیه زمان خو، د عشق مسلم زمان خو شما هم منه ازی ریلی شرکت کردین. استکباری طاقتا چرا ازی شخصیتا ترس مخوره؟ ازی شخصیتا فقط از یک وجه ترس مخوره که ای شخصیتا اوتر نور خداوند متعال اینا را عطا مونه که مردم از شما وری، خلاصه عاشقان اهل بیت را اینا د گیر خو مثل چی وری جمع مونه؟ مثل پروانه وری. بسیاری از شما از نماز صبح که باز شدین هنوز خاو نشدین، تا حالی خاو نشدین. دیشب ممکنه کم خاو شده باشین، دیگه ټیم باشه مو انسان از گشنگی و تشنگی بی‌حال مشه. اما عشق ولی خدا، عشق نماینده امام زمان علیه السلام تو که چی چسبندگی داره، چی نور داره، چی قدرت داره که زن و مرد در حالت روزه، در دم گشنه و تشنه آورده اینجی جمع کده و اینجی یک جای کده. دشمنای اسلام و استکباری طاقتا ازی شخصیتا ازی وجه ترس مخوره. ازی وجه ترس مخوره که شخصیت ها تمام عاشقای اهل بیت علیهم السلام را میره زیر یک چھتری جمع مونه. امزو خاطر شب روز خلاف ازنا پروپاگندا مونه. اما خداوند متعال مگه د غم پروپاگندا ازنا نشی. خداوند متعال یک وعده مونه، بله قرآن چی مگه؟ فاذکرونی اذکرکم. ای بنده از ما، تو مسلسل د یاد از ما بشو، ما یاد از تو را تا قیامت تا تیر حاضر بینم. شما سوچ که چقدر پروپاگندا کد خلاف آقای خامنه‌ای، چقدر پروپاگندا کد خلاف مسلم زمان، اما شما تو که د حساب تعداد هزاران مردم عاشقان امام حسین علیه السلام د دم روزه تو، د گشنگی و تشنگی حالت چی هم اینجی و عشق خو اظهار مونه و می‌خوایه استکباری طاقتا را ای پیغام را بده که ما پیروکار حسین ابن علی هستیم. هر وقتی که کوشش کدین ما را از بین ببرین، خون از ما مزید تازگی میره. یزید د پورا لشکر خو، یزید د پورا قدرت خو، یزید د پورا طاقت خو می‌خواست نام امام حسین علیه السلام را میٹاو کنه. اما امروز نام امام حسین علیه السلام د دنیا یک از محبوب ترین نام ها است. انشاءالله ای فرزند حسین، سید علی حسینی خامنه‌ای، عجیب سید است. از طرف پدر سادات حسینی است، از طرف مادر سادات حسنی است. الله اکبر. انشاءالله ما ای پیغام را می‌خوای از گنج شهدا بدیم که تاکه ای استکباری طاقتا، ما از خاطر مکتب خو، ما از خاطر امام حسین علیه السلام فرزند خو قربان کدی، اولادای خو قربان کدی، شوهرای خو قربان کد، خواهرای از مو، مو کد دل و جان خو استاده است و مو امام حسین علیه السلام یک پیغام میده. ای استکباری طاقتا ای پیغام را بشنوه. امام حسین علیه السلام منه زیارت چی می‌خوانه؟ بأبی انت و امی. ای حسین، برای از خود تو، برای نماینده تو، چاہے مسلم ابن عقیل از او زمان باشه، چاہے مسلم ابن عقیل از ای زمان باشه، چی یاد میده مورا اهل بیت؟ بأبی انت و امی. ای ولی خدا، ما نه فقط خود خو فدای از تو مونم، ما مادر خو فدای از تو مونم، ما پدر خو فدای از تو مونم، ما اولاد خو فدای از تو مونم. ای پیغام از مو است برای استکباری طاقتا، ای پیغام از مو است. امزو خاطر شما توخ کن، اینا کوشش ها مونه. گاهی یک دنه لباس از ما میره، سر شی عمامه است، د شانه شی عبا است. گاهی خلاف آیت الله سیستانی هرزه سرایی مونه، گاهی د خلاف آیت الله خامنه‌ای هرزه سرایی مونه. چرا اینا ای ایجنٹ های خور میره؟ برای ازی که ای ایجنٹ ها و ای استکباری طاقتا ترس مخوره. اگر این مرجع تقلید و مجتهد و ولی فقیه، اگر مردم حقیقت از اینا را بینگرنه، نورانیت از اینا را بینگرنه، مردم مایه جانهای خو برای از اینا فدا مونه. شد. و اولیاء خدا می خصوصیت چی است؟ اولیاء خدا می کوالیتی چی است؟ تو ڈائریکٹ ندیده، ڈائریکٹ کتی ملاو نشده، اما خداوند متعال محبت از او را د او انداز د دل تو میندازنه. بنده حقیر خو وقت شهادت قاسم سلیمانی را خبر شی شنیدو، د زندگی ملاو نشده بودم کچی، اما بی ساخته اشکای مو جاری شد. کد حسن نصرالله هیچ وقت شما ملاو نشده بودی، بی ساخته اشکای مو جاری شد. کد آیت الله خامنه‌ای بسیاری از مو ملاو نشده بودی، اما بی ساخته اشکای مو جاری شد. برای چی؟ برای اینکه اینا اولیاء خدا است. اما اولیاء خدا یک وعده کده: خدایا، مو دین از تو سر بلند می‌کنی، ما خود گناه می‌کنیم، لیکن دین از تو رو محفوظ می‌کنم. بس دو جمله توسل و زحمت های شما را ختم کنم. زیاد زحمت کدم، اما این سید بزرگوار 86 سال زحمت کشیده، دست خو برای خدا داده، آبروی خو برای خدا داده، وجود خو برای خدا قربان کرد. اما به چی مظلومانه انداز میگه به دفتر خو شیشته بود، درو درباره مسلمین سوچ می‌کرد، درو درباره آینده مسلمان ها و آینده امام زمان علیه السلام سوچ می‌کرد. کد یک دم رنگ به شهادت رساند. ما میگم ای سیدی از ما، ای رهبری از ما، ای مولای از ما، بسیار اینا به مظلومانه انداز تو به شهادت رسید، اما مظلومیت از تو قدر مظلومیت مسلمین واقعی نیه. تو به شان شوکت بدل میشی ای سید، ای رهبر، تو به شان شوکت کروران نفر میاد غم، اما به بازارهای کوفه وقت بدن مسلم را دارالامان انداخت، تاریخ و دیگه تا پای مسلم را بسته کرد، تا پای پشت گوره ها کش می‌کرد، بدن مسلم را پامال می‌کرد. اما علما، اما مظلومیت مسلم او قدر زیاد نیه. علما چی میگه؟ ای مسلم، وقتی تو بدن تو پامال می‌کرد، خوار تو نبود تو رو بینگرده، اولادای تو، دختر 3 سال تو نبود تو رو بینگرده. اما ما یومک یومک یا ابا عبدالله، وقتی شمر را به سینه امام حسین، خواهر شما به 70 قدم فاصله دید شمر یک خنجر، خنجر حسین است. کد یک دستای خو ریش مبارک امام حسین را گرفته، سر امام حسین را بال گرفت. یک وقت سر امام حسین را از تن جدا کرد. ای حضرت رسول، تو خواهر تو نبود بینگرده. الا الله على القوم الظالمين وسيعلم الذين ظلموا. کفر و کفار و منافقین و تکفیریت و ترامپ و اسرائیل و امریکا را جلد از جلد نیست و نابود بفرما. خدایا کد آمادگی و تیاری از ما به ظهور مولا و آقا ما تعجیل عطا بفرما. خدایا قلب امام زمان علیه السلام را از ما راضی و خوشنود بفرما. خدایا زبان مبارک امام زمان علیه السلام را در روزی دعاگو و مستغفر قرار بده. بار الها عبادت تمام از خواهرا و برارای مو که باوجود از که روزه داره، خدایا تمام عبادت های از خواهرا و برارا را به احسن وجه قبول بفرما. خدایا مو را توفیق بدی مو راه شهدا را که پورا وجود خو ادامه بدی. خدایا این شهدا از مو را، خصوصا سید علی خامنه ای را، شهید از ما سید علی خامنه ای را کد امام حسین علیه السلام محشور بفرما. خدایا این شهدا را شفیع تمام از ماها قرار بدی. تا آخر برای تمام مرحومین، مرحومین از خودم خو، مرحومین از قبرستان، مرحومین مؤمنین و مؤمنات، مرحومین بهرحال عالم اسلام، خصوصا شهدا، عرفا، اولیاء، اوصیاء الهی، شهدای ملت جعفریه، شهدای کویته و بالخصوص شهید سید حسن نصرالله، شهید قاسم سلیمانی و بالاخص شهید آیت الله العظمی سید علی خامنه ای، رحم الله من قرأ الفاتحة مع الإخلاص والصلوات.